اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اینو نا دا زیبا انگا پروگرام براہوئی زبان نا بے مٹ آ شاعر ننا ہنینا ایلم حافظ سعد اللہ زاہد صاحب نا شرف مندی ٹی مننگ ٹی ءِ۔ اور دا پروگرام ءِ جہلاوان ادبی کچاری خضدار اونا کل باسک آک اڈ تسنو۔ جہلاوان ادبی کچاری خضدار ہر وخت تینا ورنا تے، تینا کماش آتے، ہراڑے کہ شاعر اس مسنے، ادیب اس مسنے، محقق اس مسنے، اور کوشست کرینے اوفتے مونا ایسنے۔ اینو نا پروگرام نا صدارت ءِ کرو جہلاوان ادبی کچاری خضدار نا پریس سیکرٹری محترم سلام شاکر صاحب اور ننا پروگرام نا مہمان محترم حافظ سعد اللہ زاہد صاحب ءِ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. فصل لربك وانحر. إن شانئك هو الأبتر. صدق الله العظيم.